شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا ونبينا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى صدق الله خالقنا العظيم قال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والدي وولدي والناس أجمعين صدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين جادم جی نے پڑھ قرآن تازہ رہ گیا دین و ایمان قرآن دیکھو نجیب ہیں پڑھنے سننے والے خوش نصیب ہیں نام لیوائے تیراوے سے تو کم لکھتا ہے جب بھی لکھتا ہے بادی دینم لکھتا ہے نام لیوائے تیراوے سے تو کم لکھتا ہے جب بھی لکھتا ہے بادی دینم لکھتا ہے ہزار بار میری سوچ وضو کرتی ہے کروڑ بار میری سوچ وضو کرتی ہے تب کہیں جا کے نام محمد میرا قلم لکھتا ہے لفظ جب تک وضو نہیں کرتے یا نبی ہم آپ کی گفتگو نہیں کرتے اور اس کو ہرگز خدا نہیں ملتا